1 2 go. السلام عليكم ورحمة الله وبركاته. حلقة جديدة وفيديو جديد من سيارات الزومبي. like واشتراك وبسم الله. والحلقة العاشرة يا شباب. هذا الفيديو راح استعمل بيه السماعات، يعني البس فيها سماعات، اشوف الصوت واضح او لا. يلا بسم الله. الحلقة الماضية كما ترون فتحنا الشاحنة الحمراء. let's go. شوف السرعة، damn، والله سيارة جميلة. او هذا من مكسكني. والله اليوم اوقع جدك ما وقع. بم في مصطفى الجبهة. العب، let's go. صدقون صوت عالي والله، سماعات عالية، يعني دي جي تحسوها. يلا اطلع، انت تستطيع، let's go. تعال انت، نيو نيو، سلم لي على الغالي. اي بسم الله يا شباب. معلومة، الحلقة الثامنة سلم لي مسحت، يعني صار خطأ فني ومسحت. يعني شوف الحلقة التاسعة، ماكو الحلقة الثامنة، يعني انسوا. وما عندي لقطة او كمية صار بالحلقة الثامنة وما اطيق ارجعها. جربته ما طقته، جربته كل الطرق ما طقته، يعني انسى يا اخي يا رجال. قعدت وتعبي راح. الحلقة الثامنة راح تعبي، راح تعبي. يلا طور البنزين و let's go، let's go. العب. انا شنو، انا من وين يمسك؟ من ال tire يعني. مات. يلا توفى الرجال، حسدناه، حسدنا الزومبي. يلا تعالوا، نيو، لا فككم. بوم، ما انفجرت. يلا عادي، والله انت تستطيع. بوم. بس والله تصميم الشاحنة حلوة تصدقون. let's go. بوم بوم، لا، نيو، let's go. يلا وين طايو؟ وين طايو؟ نيو، الى التهلكة. let's go. نيو نيو، خلاص البنزين. let's go. مكسنا الاسكاسمو البنزين. let's go. وصل ال tire. اخ، مليون. اخ، قوية قوية قوية. مليون ونص. وصلنا المليون يا جماعة الخير. يلا عادي، نحن بنشأ ناخذ نص مليون. هي. تخيلوا لو يوميا ناخذ الشكل، يعني فهمتوا عليه؟ يعني بالحقيقة يعني كل يوم نص مليون، نص مليون ألف، يعني 500,000، فهمتوا عليه؟ يعني wow، تخيلوا اشتري الأمة العربية كلها. الله انت تستطيع، اصعد. شنو هذا؟ اه العب، تعال، نيو. ولا حتى العمود الفقري ماله طالع، ياخذ له هوا، اخترق، ياخذ له اي تو. ماما. يلا بسم الله. مات الاخ. تعال التميل. نيو، مات الاخ، لا، الصديق الزومبي. نيو. ولا وين انت رايح؟ حتى من وين رايح؟ راح راحكو ما اعرف. هذا مبين متيه، هذا مبين متيه، ضحكوا متيه. let's go. ما اعرف شباب اذا صوتي واضح، حبلات السماعات، يعني يمكن لان سماعة بلوتوث هاي يا جماعة الخير. هسه عندي 8 مليون، يا 800,000 عفوا، ما مليون. يعني عشرين فيا غلطة يا رجال. تفتري boost يا رجال. يلا tire tire. انا انصحكم بال tire لين اشياء من يخلي السيارة اعلى، يعني شاقتكم ما يخليها تنزل بالقاع، فهمتوا علي؟ ويخليها تصعد على مكان الشيء الصعب، فهمتوا علي؟ ايه يعني تفهيمي بيض بس. يلا نيو، let's go. like واشتراك يا شباب، لا تنسون ال like والاشتراك حتى يصلكم كل جديد. let's go. تعالوا صعدوا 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 صعدوا. let's go. let's go. العب. بوم بوم. هذا مسكني بالمكان، المكان اللي اسمه مكان يطلع منه دخان. وهذا الله شلون مسكني. Let's go. وين وصلنا يا شباب؟ الله، ولا مليون. Let's go، مليون. ايه، تعرفون ايش اشتري؟ Boost. تنانانان تنانانانا. Let's go، boost. Let's go، boost my boy. تصميم boost غريب. ايه، وين طارت الخشباي؟ وبعدها طايرة. سلم لي. ووو، تعال العب العب. انت اتحداك. هيك بعد ما كملت الكلمة مات. يلا تعال انت مسكني والتميل. لا، ايه، الحمد لله ما راح ال game. فهمت علي؟ ام ام شو صفها الجبهة؟ شنو هذول؟ شلون يمسكوني؟ والله في ال boost يا حظي. ثلاثة ماسكوني. ثقيلة الساحنة صارت. ايه، واحد ماسكني. لا، يلا، 6، 600,000. يلا عادي. اي، الطول boost. هتمسح، خلصت فلوسي. يلا عادي، المهم سلم لي. يعني شوفوا الفرق من سرعة السيارة ومن سرعة السيارة، سرعة باص المدرسة. والله الفرق مبين. العب نيو. شباب، ليش انتم ما تدسون تعليقات؟ يعني حلمي اشوف تعليق، يعني اشوف مليون تعليق، والله اقوان وحتى اجاوب عليهم. فهمتوا علي؟ يا رجال، شيء ضروري عشان داخل تعليقات المتابعين ايش يعلقوا لك الشيء اللي يريدونه. العب. لا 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 لا، عادي. يعلمكم يا شباب، عادي تبينون المتباهي، عادي تبينون يتباهى 24 ساعة. يعني خلينا نقول على لغتنا ايش كان اسمه؟ ايش كان اسمه؟ يا اخي ما حقول كلمة متباهي، ما اتذكر شنو الكلمة. والله عادي، بس يتباهى بنفسه. انا اشك لو انا اشك، عادي تبينه يخفى. نيو نيو بوم. يلا وينك؟ نيو بوم. يا اخي كم صندوق انتم تخلوني يا رجال؟ يا اخي كم واحد مسكني يا اخي؟ ما صلاة القبضة، يعني قبضة ذهبية، يعني ما قبضة حديدية. Wow، ماتوا. شوف الله خالق قبضته، ما شاء الله ما شاء الله، يعرف يمسك، ما شاء الله يعرف يمسك. خلاص البنزين. يا اخي لما كسه ما عاد تقبل. Let's go. Let's go. بوم. نيو الطوارة. نيو نيو. وو. امشي بقى. على شلون مسكني؟ نيو بوب نيو. واحد يجي قدامي، واحد يجي ورايا، واحد يبغى يمشي عما يمسكني. شنو هاي السرعة؟ سرعة السيارة. هذا زومبي، لو هذا لو انسان طبيعي ما يصل الشكل سرعته. من تمام هذا زومبي. هذا وين قاعد؟ قاعد على البوند. يلا امشي. Man، كله نفس الراتب يا اخي، نفس المكان، كله نفس المكان. ما تطيقون تطيقون. ايش تبي هذا؟ على الاقل بركي بعد عني. ايش شكل بقى؟ العب. ما نحوس اي تقدم، لازم. اذا تعرف لازم تعرفون، لازم تتقدمون، يعني معلومة، لازم دائما تتقدمون، ما تظلون نفس المكان وتطور بعدين ترجع. لا، لازم تتقدم، لو حتى طور شيء ما تريد تطور الا على ال max. فهمتوا علي؟ 300 بس يلا، لازم تحوثوا خطوة واحدة، لو يعني لو ربع خطوة، المهم تحوذون حتى تفوزون. فهمت علي؟ يعني نصيحة بيض بس. يلا boom. ما اعرف اذا دخل النصيحة باللعبة، بس يلا let's go. اطيب شي يطلع كل الفيديو ما بينه صوت، الصوت مالي ما بينه. يلا عادي. العب. ايه ضحكوا الشباب.